تو شرپداراں، عطا شاد ءِ کرد، آئی ءِ کار، آئی ءِ تخلیق زندگی، تو لازم زندگی مردم آ وقت ءَ بنت کہ آ وتی ساچشت ءِ توکا یا وتی تخلیق ءِ توکا زندگ آں، یا کہ آرٹسٹ ءِ دروشم ءَ بنت، یکے وتی افسانہ ءِ دروشم ءَ بی، یکے شاعری ءَ بی، یکے اے حوالہ بی۔ تو اے الما اے چارہ کرزی۔ جی بیدار صاحب، عطا شاد ءِ حوالہ اگاں بازیں گپے بی، تو آئی ءَ چے سمجھے کہ ریڈیو، ٹی وی ءَ دوئیناں گوں بوتگ، گوں پدا ادارہ سکا۔ اے زمانگ بوتگ کہ سہیں ادارہ ادا ادبی ماحول و ادبی سرگرمی بوتگاں و پدا اے ماحول ءَ چہ وڑا دیستا، خاص کر پی ٹی وی آئی ءَ بازیں ہم ریکارڈنگ ہم کتا، آئی اودا ہم تو گوشت کہ ایکٹنگ ہم کتا، تو اے معاملاتاں چون گندے؟ اصل ءَ عطا شاد ءِ حوالہ ءَ ایشیں کہ آ زمانہ کوئٹہ ءِ ادبی ماحول باز سرگرم ات۔ جی۔ آدا ادارہ ثقافت، ادا پاکستان ٹیلی ویژن اور نوکیں ٹیلی ویژن ہم جوڑ بیتا، آئینی پروگرام بلوچی، براہوئی، پشتو، اردو پروگرام، مشاعرہ، مذاکرہ، پدا آرٹس کونسل ہم ادا شاخ ات، آرٹس کونسل جوڑ ات اور فیڈرل بارڈر پبلسٹی حوالہ ءَ۔ پدا یونیورسٹی تا باز مزنیں استاد، مثلاً پروفیسر شمیم احمد اور آئی براس آخری چٹانہ نوشتہ کتا، سلیم احمد اور مجتبیٰ حسین باز مزنیں برصغیر قداور اور تنقید نگار ات۔ جی۔ اور انچو پروفیسر خلیل احمد اور ایشاں من گوشتگ نا، عبداللہ جان جمالدینی، پروفیسر عابد شاہ عابد، سیال کاکڑ اور انچونے پشتوئے، براہوئی، بلوچی اور اے درانی باقاعدہ ٹھکانہ یا تو آرٹس کونسل یا پدا ایدا کلات پبلشر آ زمانہ ءَ کہ سینیٹر زمرد حسین نیپ ءِ دور ءَ سینیٹر بیتا۔ تو آ نشستانی تہا مزنیں مزنیں بلائیں سیاستدان ہم آتکا اور شاعر اور ادیب ہم آتکا۔ اور منا یاد ہے کہ ہمیں آرٹس کونسل ءِ تہا میر گل خان نصیر وتی مقالہ پیش کتا۔ پدا ایدا کہ قلم قبیلہ جوڑ بیتا اور جنرل ضیاء الحق کے دورا تو ایدا رحیم الدین ءِ چے زال ات نا، بیگم ثاقبہ رحیم الدین، آرا جوڑ کتا۔ تو آدا ہم ادبی اور مشاعرہ اور مذاکرانی یک جوانیں سلسلے شروع بیتا۔ پدا مئے پی ٹی وی ءِ تہا باقاعدہ قومی مشاعرہ اردو بیتا۔ اے مشاعرانی تہا پاکستان ءِ مزنیں مزنیں شاعراں بہر زوتا۔ مثلاً ایشانی تہا منا نی یاد نہیں کہ کئے کئے ات، بہرحال پدا ہم نامدار، بالکل نامدار شاعر ات۔ تو ہمیں حوالہ ءَ من گوشاں کہ عطا شاد ءِ دور کوئٹہ ءِ اور بلوچستان ءِ ادب ءِ حوالہ ءَ باز زبردستیں دورے ات۔ آئی بعد نی ہما ادبی سلسلہ ہم ختم بیتا، بلکہ من گوشی کہ آرٹس کونسل اچے دا کہ تو شروع کنا نا، آرٹس کونسل پدا ایدا گوشہ ادب، ایدا سینٹ سروسز، اے کتابانی دکان ات اور ایدا منی مزنیں مزنیں سیاستدانانی ٹھکانہ ہم ہمیں جناح روڈ بیتا۔ پدا بلدیہ ہوٹل ءِ تہا ہم مئی شاعر، ادیب، آنی باقاعدہ تنقیدی نشست ہم بیتا۔ اور جہاں را معلوم ہے کہ اس زمانے میں جو بڑے بڑے شعراء اور ادباء اور یہاں پہ آتے تھے، انہوں نے بھی باقاعدہ طور پر کوئٹہ کے ماحول کو۔ جی، بلوچی سمجھ، بہت اچھی طرح سمجھ۔ تو ما لوٹیں کہ تو چیزے عطا شاد ءَ مارا اش بکنائیں کہ مجلس ءَ خوبصورت کنگ ءِ واسطہ۔ جی شرپداراں، نوں ما بیدار صاحب ءَ گوں دزبندی کہ پرچہ کہ مئے مجلس مرچی عطا شاد ءِ حوالہ انت، تو ما اے حوالہ زانگ لوٹیں۔ اے من نگی تو یک غزل چکو چکو، لیکن اے منا باز دوست ہیں۔ پہ دور بزن بوان۔ ٹھیک ہے نا؟ کہ سیلاب کو نہ روکیے، رستہ بنائیے، کس نے کہا تھا گر لب دریا بنائیے۔ یعنی یہ آپ دیکھیں کہ اس میں کتنا ڈیپتھ ہے۔ مانا کہ وہ گھٹا بھی بگولوں کی دھول بھی، واہ۔ بگولوں کی دھول تھی، لیکن یہ کیا کہ سل کو ستارہ بنائیے۔ واہ۔ اب پتھروں پہ دیکھیے خوابوں کے آئینے، اب پانیوں میں پھول کا چہرہ دکھائیے۔ یہ بولان کی منظر نگاری ہے کہ با بولان میں بہتے ہوئے بی بی نانی میں وہ پہاڑوں سے آتے ہوئے پانی کو دیکھتے ہیں۔ ہونٹوں کا عکس، روپ کا رس، جسم کا طلسم، کیا کیا اسے تراشیے، کیا کیا بنائیے، یعنی مصور کی نظر سے، ٹھیک ہے نا؟ اور ہم سو گئے شفق کو سمجھ کر چراغ شب، اب تیرگی کی صبح کا مژدہ سنائیے۔ کب تک وفا کو کیجیے رسوا، رسوا حرف ہرز، کب تک عطا طلب کا تماشا بنائیے۔ یعنی ایشی انچونے بلوچی آئی شاعری منا تو یاد نہیں، لیکن بلوچی تہا باز جوانیں آئی شاعری ہم استیں اور آ باقاعدہ بلوچی تہا باز جدید بلوچی ادب ءَ دیم برگ ءِ واسطہ عطا شاد ءِ باز مزنیں کردے۔ عطا شاد ءِ ما شاعری ءَ پدا بلوچی ءَ مئے سنگر ہستن، گشندہ ہستن، گشتگاں۔ جی۔ نوں ما